ٻيو منهنجو ڀاء سڪون نه آهي ڇا؟ اڙي ها سڪون جي مون کي به ضرورت. اڙي سڪون منهنجي مامي جو نالو آ. ڇو ڇا ٿيو اٿئي؟ بس نه پڇ. ادي هڪڙو ڪوپ چانهه جو ته کڻي آ. کڻي ٿي اچان. هاڻي ٻڌاء. توکي ڇا ٻڌايان ته مان جيڪو به کاوان ٿو نه ته اهو ئي مون کي باٿ روم ۾ نڪري ٿو. مثلاً ماني ٿو کاوان ته ماني ئي ٿو ڪڍان، ٻوڙ ٿو کاوان ته ٻوڙ ئي ٿو ڪڍان. ڇا ڪيان پريشان ٿي ويو آهيان. منهنجي ڳالهه ٻڌ، تون گون کائي ڇڏ گون. ڇا؟ اڙي مذاق ٿو ڪيانء. اڙي توکي خبر ناهي مان ڊاڪٽر به آهيان مون کي وڌيڪ علاج ڪرڻ ايندو آ. ٽي ايم هيء دوا کڻي آ. جي مامو کڻي ٿو اچان. ڳالهه ٻڌ جيڪا دوا ڏي ڪوڙي نه ڏجانء. هڪڙو منٽ چپ ڪر. منهنجي ڳالهه ٻڌ جيڪا دوا ڏي اها ڪوڙي نه ڏجانء. هڪڙو منٽ چپ ڪر. جيڪا دوا ڏي اها ڪوڙي نه ڏجانء. جليبي ڏيانء اها به ثابت نڪرندئي.